اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حمد پر زنا کرے زنا مد ہے علی علی حل مشکل علی بو علی ولی بو خدایس علی بو علی رسول خدایس وسیع بولی نہ اوس عرش کرسی نہ لوح و قلم نہ بنیاد عالم نہ آدم ادم نہ اوس عرش و کرسی نہ لوح و قلم نہ بنیاد آدم نہ آدم ادم علی ابتدا بو مدائے کلی علی حل مشکل علی بو علی علی ابتدا بو مدائے کلی علی حل مشکل علی بو علی پیومت پر شاہ پر اوس جبرائیل کرس یل تعلیم پرن یا جلیل سجورا لبن جو ہرے اولی علی حل مشکل علی بو علی سجورا لبن جو ہرے اولی علی حل مشکل علی بو علی نہ زمین و زمان اوس آب خاک کرن پود در پرد پنج تنی پاک تمئی نور پنہنے کرن منجلی علی حل مشکل علی بو علی نہ زمین و زمان اوس آب خاک کرن پود در پرد پنج تنی پاک تمئی نور پننے کرن منجلی علی حل مشکل علی بو علی تمئی نور پننے کرن منجلی علی حل مشکل علی بو علی۔